انسان عالم ارواح دے وچ اللہ پاک نال وعدہ کر کے، یا اللہ تیݙے حکم منیساں اور حضور پاک صلی اللہ علیہ وسلم دے مبارک طریقے تے چلساں۔ اے مبارک طریقے میݙی زندگی چ، تہاݙی زندگی چ، بلکہ آوݨ آلے ہر انسان دی زندگی دے وچ کیویں آسن، ایندے واسطے محنت دی ضرورت ہے۔ جیویں دنیا بغیر محنت دے نہیں تھیندی، ایویں دین وی بغیر محنت دے نہیں تھیندا۔ ایں محنت دے کیتے لوکیں کتنا قربانیاں ݙتن۔ ساݙے صحابہ کرام کوں ݙیکھ گھنو، انہیں گھر بار سب کجھ چھوڑ ݙتے۔ سعودی عرب کے ٹرین، ساݙا پاکستان کراس کر کنے سری لنکا چ ڳئن۔ ساؤتھ افریقہ دے جنگلیں دے وچ جتھاں خونخوار جانور رہندن، اتھ تک ڳئن۔ صرف کیا ہے کہ اساں کامیاب تھی ونڄوں، ساݙے چ ایمان آ ونڄے، ساݙا خاتمہ ایمان تے تھیوے۔ دوستو، ہر وقت اللہ پاک کے دعا منگی کرو، یا اللہ، ساݙے خاتمہ ایمان تے تھیوے، ساکوں ایمان دی دولت نصیب فرما۔ اپݨے کیتے دعا منگو، اپݨے پیو ماء کیتے دعا منگو، اور بھیݨ بھراواں کیتے دعا منگو، گھر آلی کیتے، اپݨے ٻالیں کیتے، اور جتنے وی مسلمان ہن سارے کیتے منگو۔ خاص طور تے اپݨے استاداں کوں یاد رکھو، جیڑھے استاد تہاکوں پڑھائے، انہیں کوں خاص طور تے یاد رکھو۔ پیو ماء کوں یاد رکھو، پیو ماء جئیں انڳلیں نپ نپ کے تہاکوں ٹرݨ سکھائے، تہاکوں پڑھائے نے، لکھائے نے، ایݙا وݙا کر ݙتے نے۔ اور ہر وقت اللہ کنے بس ہکا دعا منگݨی ہے، یا اللہ، خاتمہ ایمان تے۔ حقیقت ڳالھ ہے، اگر ایمان دے اتے خاتمہ تھی ڳیا، کامیاب تھی ویسوں۔ نہیں تے جیڑھے ویلے اللہ پاک دے سامݨے ویسوں، اوں ویلے کیا چہرہ ݙکھیسوں؟ ہک عام جئیں افسر دے سامݨے اساں دفتر اچ ویندے ہیں، کتنا ݙردے کمبدے کھڑے رہندے ہیں۔ جیڑھا بادشاہیں دا بادشاہ ہے، اوندے سامݨے جیڑھلے ویسوں، ساݙے کیا حالات ہوسن؟ اے تاں حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ساݙے تے مہربانی ہے کہ او ساݙی شفاعت نصیب کریسن۔ اور انہاں دی شفاعت دے صدقے اساں جنت تے ضرور ویسوں، لیکن اگر اوں کے پہلے ساکوں قبر دا عذاب مل ڳیا، کجھ عرصے کیتے ساکوں جہنم وچ رہوݨا پئے ڳیا، تاں ساݙے تے کیا گزرسی؟ اڄ اساں دنیا دی بھا کوں ایویں برداشت نہ کر سڳدے، ہک چنگاری کوں، تے ایݙے ٻلدے ہوئے ایندے وچ جیڑھلے سٹ ݙیسن، اتھاں کیا کریسوں؟ ایں وجہ کہ میرے دوستو، اللہ پاک کنے ہر وقت معافی منگو اور ایمان منگو۔ ایمان تے زندگی گزارو، حضور پاک صلی اللہ علیہ وسلم دے جیڑھے طریقے ہن، اوندے تے چلݨ۔ بس ہر وقت میݙے کیتے وی دعا کریسو، اللہ پاک تہاکوں وی کامیاب کرے۔ آمین ثم آمین۔